جديد. ياسر ابو عزوز، ابو عزوز ابنه ومولوده الاول في هذا الموسم. هنا الكره العرضية، ابو عزوز، الله، ابو عزوز ما يعرف الا الفوز، ما يعرف الا الفوز. ياسر القحطاني اذا صار، اذا صار لازم يصير، اذا صار لازم يخلص، اذا صار الهلال كله يطير، كله يطير. الموج الازرق يرتفع، يرتفع، والشرط الاول في مرمى السد، الشرط الاول في هذا السد، في السد القطري. شوف العرضية، شوف الهروب، شوف القناص، شوف ياسر الارقام، شوف هدف دياز وفاز بالبطولة الآسيوية. هذه هي المفارقة. هل ينجح الهلال في الفوز على السد؟ هل ينجح الهلال في الحصول على البطولة الآسيوية؟ لسه بدري، لكن الطريق يبدأ من هنا. مارادو يبحث عن الطريق، وصلت إلى وليهامسون، ما زالوا يبحثون عن الطريق. وليهامسون بيلعب الكرة عرضية في مكان، الله يا رباه يا ياسر، القوس قوسك والسهام سهامك، ماني على سهم تدلة قوة. هذا قوسك يا ياسر وهذا سهمك يا قناص. الله يا عودة، الله يا قاتل يا قناص. شوف الكرة الماضية من ياسر الأرقام، من ياسر الأحلام، من ياسر اللي ما يشوف إلا قدام. على الطاير طلقة، على الطاير رمية، على الطاير كرة، لم يشاهد أحد إلا وهي في الشباك. لم يشاهد أحد، لا مخرج، لا مصور، لا متابع، لا مشجع، لا حارس. ثبت الكل، ثبت الكل، أنت لآسيا. رقم 17 مصطفى عرضية ولكن رادو يبعدها. الكرة المرتدة وصلت إلى تياغو. يا لعيب، يا لعيب العابد. شوف انطلاقة وليهامسون، حرك ياسر، انطلق ياسر، مر ياسر، تقدم ياسر، عدى ياسر، ركنها ياسر في مكان، الله، وصمة الجمهور، سبب ياسر وعودة ياسر، سبب وقفة الجمهور. يلعب، يمرر لك، يسجل، يعدي، كحل عيونك في مهارات ياسر، في مهارات ياسر. ابو عزوز وايام العز، ابو عزوز والهلال في عزه هذا الموسم. هذه سماء اسيا والزعيم هلالها. تنفك يا ياسر، تنفك يا ياسر، لو ابو الطيب، تنفك القحطاني. شوف الانطلاق، شوف القتال. عاد ياسر، فأين أنتم ذاهبون؟ عاد ياسر وإنه موسم زعيم. هذه سماء آسيا والزعيم هلالها. سلام.